السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ تساں آہدے کرݨ دا ولاگ نہیں آندا پیا۔ بھائی جان، ولاگ ہیں واسطے نہیں آندا پیا، میرے چینل ٹھیک ہے، تھوڑا جیہا مسئلہ تے ہیں واسطے ولاگ نہ آندا پیا۔ ہݨ اے فی الحال کوشش کرنے، مطلب مسئلہ حالی وی ہے پیا۔ او آہدن بھئی ولاگ اپلوڈ نہ کرو، والی میں کہ کوئی نہ کوئی اپڈیٹ ݙیواں تاں سہی۔ فی الحال بھائی جان، اے اساں آئے کھڑے کݨک جے، سارے کݨک شݨک کپینے پئے۔ ایݙوں حمزہ ہی آیا ٻیٹھے۔ کل تے پرسوں، یعنی کہ چار ݙینہوار اچ اساں اے کݨک کپی ہے۔ کہ او ادھر ݙیکھو، رکو، رکو، میں زوم کر تے ݙکھاواں۔ سامݨے ٻنا ݙیہدے پئے وے۔ اتھوں تک اساں کپی ہے چار ݙینہوار اچ۔ اے ݙے سامݨے، اے سارے کپی پئی ہے کݨک۔ تے فی الحال ہݨ آیا کھڑا کݨک، اے کݨک کپینا پیا۔ کیونکہ انٹرٹینمنٹ میں تاں کر نہیں سڳدا انٹرٹین، کیونکہ کݨک کپینے پئے ایندے کجھ بندہ کوئی فنی یا مزاحیہ چیز وی نہیں کر سڳدا۔ ایݙوں اے حمزہ ہی آیا ٻیٹھے میرے نال۔ تے فی الحال کوشش یعنی کہ محنت کرینے پئے، کݨک کپینے پئے، کیونکہ سارے غریباں دا ایہو تاں یعنی کہ مہینہ ہوندے، کݨک شݨک کپینے ہیں، سال دی روزی کرینے ہیں۔ ول ایہو اٹا یعنی کہ مل مل تے روٹی وی تاں کھانے ہیں نا، کہ روٹی دا بندوبست تاں کرنے نا۔ آہدے نہیں، کھاوݨ سوکھا ہے، کماوݨ مشکل ہے۔ کھاوݨ سوکھا ہے، کھاوݨ سوکھا ہے، کماوݨ مشکل ہے۔ تے فی الحال محنت کرینا پیا، کݨک دے کپینا دا پیا، بس تساں دعا کرو۔ کݨک ساݙی اتواری زور دی ہے کائنا، نکی نکی سٹی ہے تے ویلی ویلی کݨک میں تہاکوں ݙکھینا۔ ایݙوں اے سامݨے چیک کرو، اے کݨک ہے پئی منڈھ ہے تلوں کݨک دا۔ ایݙے ساری ویلی ویلی کݨک ہے۔ ایݙے ݙیکھو، بھئی گھاٹی کائنی، بالکل نا پتلا تیلا ہے کݨک دا۔ اڳاں ݙیکھو نا، او ݙیکھو، او ساری ویلی ہے کݨک۔ میں اٹھی تے ݙکھاواں، ہݨ ݙیکھو تساں غور نال۔ اے جگہ ساری ویلی ہے پئی، ایݙوں اے ݙیکھ گھنو۔ اے جا ݙیکھو سامݨے، اے خالی ہے پئی۔ ایݙوں اے جا ݙیکھو، ساری خالی ہے پئی۔ کݨک نا ویلی ہے ساری۔ کݨک زیادہ ہے کائنا، صرف میں کلھا بندہ کپینا پیا، 3 کنالی کݨک ہے۔ تے اڄ میں کوئی چوتھی ݙینہوار ہے، میں کپینا پیا۔ اے سامݨے میں ہݨ میں تہاکوں ݙکھینا۔ اے سارے کپ گھدے، یعنی کہ 3 کنالی کݨک ہے۔ چار ݙینہوار اچ میں حالی ادھی کپی ہے، 1.5 کنال۔ میرے سامݨے ݙیکھ گھنو۔ 1.5 کنال فی الحال کپی ہے۔ تے اے حالی کھڑی ہے ادھی۔ ایݙوں ماشاءاللہ شام the time ہے۔ صبح دا میں ولاگ شروع کیتا ڳیا نہیں۔ تے ٹائم تھی ڳیا شام دا۔ سورج غروب تھی ویسی گھنٹے تک۔ اے سامݨے سورج ہے پیا۔ تے فی الحال کم شم جاری ہے۔ چھوہر ٻیٹھے تھی ڳئے شروع کݨک دے، آہدا سی ولاگ پورا کر گھنے۔ میں کہا حالی تک میں اپڈیٹ رہوا جا، فی الحال نا گندم وچ مصروف آ پیا، تاں کر کے ہک دے میرے ولاگ نہیں آندے پئے۔ چینل دا تھی ڳیا مسئلہ، او مونیٹائزیشن بھی ختم تھیوݨ دا خطرہ ہے۔ تے ہݨ ݙوجھا چینل کریئیٹ کرینا ودا، اوندا سیٹنگ دا تھوڑا جیہا مسئلہ ہے ݙوجھے چینل دا، کیویں سیٹنگ کمپلیٹ تھی ویسی۔ ول میرے ڈیلی روٹین دے ولاگ ہوں نویں چینل تے آسن۔ فی الحال پہلے تاں ایندے تے کوشش کرنے پئے ایہو ٹھیک تھی ونڄے۔ اگر اے ٹھیک نہ تھیا تاں ول نواں چینل کیڑھا بݨیساں اور ناں میں ڈسکرپشن وچ تہاکوں ݙے ݙیساں۔ انشاءاللہ اڳلی ویڈیو وچ ول میں تہاکوں نویں چینل دے بارے ݙسیساں۔ پہلے تاں تساں سارے میں رل مل تے دعا کرے بھئی ایہو چینل میرا ٹھیک تھی ونڄے۔ اگر اے چینل ٹھیک نہ تھیا، تہاکوں پتہ ہے تقریباً 6 مہینے دی میری محنت ہے، محنت تے سارا پاݨی پھر ویسی۔ تہاکوں پتہ ہے یعنی کہ کیڑھا بندہ محنت کرینے نا، کیڑھے ویلے عملوں کوں کوئی جھٹکا لڳے، بندے دے دل تے کیا گزردی ہے، تہاکوں پتہ ہوسی۔ 6 مہینے محنت کیتی ہے میں، اگر میرا چینل کوئی تھی ڳیا نا، ٻہوں یار، بس ہݨ میں تاں کیا رہے، دل میرا ٻہوں پریشان ہے۔ بس ہݨ گندم کپینے آئے، ٻیا ہݨ کیا کراں میں۔ اڄ دے ولاگ دا کرینے تے اینڈ۔ امید ہے تہاکوں میرا اڄ دا ولاگ اچھا لڳے۔ اگر تہاکوں میرا اڄ دا ولاگ اچھا لڳے، جلدی کریں سبسکرائب۔ تے ٻیا ہے سارا فنی ویڈیو والا چینل، او کوئی سبسکرائب لازمی کرائیں۔ اوندا لنک میں ڈسکرپشن وچ لا ݙیساں تے تہاکوں ناں ہی ݙس ݙینا۔ او چینل دا ناں ہے سرائیکی جگر 2، سرائیکی جگر 2، سرائیکی جگر 2۔ انگلش وچ ہی ݙس ݙتے میں، اردو ہے سرائیکی جی وی۔ تے اوکوں تساں سبسکرائب لازمی کرݨا، اوندے اتے فنی ویڈیو اپلوڈ کرݨا، انشاءاللہ تہاکوں پسند آسن۔ تے اڄ دے ولاگ دا کرنے اتھے اینڈ۔